قوم جي بهتر مستقبل لا انهن جي جياپي لا اسان کي نه صرف سوچڻو آهي پر جاکوڙڻو به آهي ولوڙ به ڪرڻي آهي سڄي قوم کي گڏ ڪري پنهنجي منزل به ماڻڻي آهي. ۽ انتهائي سائين مسعود وساڻ صاحب. اسان اڳي جي مئا، سي مري ٿيا نه ماپ، هوندا سي حيات، ٿيڻ اڳي جي. دوستو امر ڀوپلو ڪولهي ڌرتي تي. پوء انهن هتي هينئر به کوڙ سارا ماڻهو پاڻ سميت ٻيا به هينئر هن ڌرتي تي لکين ڪولهي ٻيا به هوندا جن جو پاڪي پاڙي وارن کي به هتي هن گهر ڳوٺ جي پويان هڪڙو ڪولهين جو وڏو ڳوٺ آهي ان جو نالو ياد نه آهي جدوجهد ۾ اهو هن کي ڪرائي جيڪي آهي ايترا ماڻهو آهن جيڪي ڪيترا اچن ٿا دنيا ۾ انلوپي سگهن ٿا يا ڄمن ٿا وڏا ٿين ٿا هر ماڻهو کي جيڪي ماڻهو خاص هوندا آهن پر